السلام عليكم. مازلنا مواصلين في حل تاع لي سوجي تاع دوزيام اني موين فرونسي. هاد لو سوجي تاع لو جيون دو زيغالدا ديناه من الموقع ديزي اكزامس. نحط لكم لو لين تاعو تحت في صندوق الوصف اللي يبغي يشوفو ويحل معنا ولا امبريميه كيما هكا سوجي ويبدا يحل معنا. كيما العاده نقراو التكست، نقراو لي كيسيون، نفهمكم بشويه بشويه ونبداو نحلو. يلا بسم الله نبداو بالنص. Le géant de Zeralda. Il était une fois un ogre, un vrai géant, qui vivait tout seul, comme la plupart des ogres. Il avait des dents pointues, une barbe piquante, un nez énorme et un grand couteau. Il était toujours de mauvaise humeur et avait toujours faim. Ce qu'il aimait le plus au monde, c'était de manger des petits enfants. À son petit déjeuner, chaque jour, l'ogre venait en ville et attrapait quelques enfants. Les parents effrayés creusaient pour leurs petits des abris secrets. Ils cachaient garçonnets et fillettes dans des coffres et des tonneaux, dans des caves sombres et des souterrains. Au dehors, à l'air libre, on ne voyait plus un seul enfant. L'ogre devait se contenter, pour toute nourriture, des bouillées d'avoine, des choux tièdes et de pommes de terre froides. Il devenait de plus en plus groncheux, bougonnait et grognait tout seul en disant « J'ai tellement faim ce matin que je pourrais manger 5 ou 6 gamins. » Dans une vallée éloignée, au milieu des bois, là vivait un cultivateur avec sa fille unique Zeralda. Il n'avait jamais entendu parler de l'ogre. Une fois par an, le cultivateur allait avec son mulet en ville pour y vendre des pommes de terre, du blé, de la viande et du poisson. La veille du jour de marché, il appela sa fille près de lui et lui dit « Zeralda, ma chère enfant, je me sens très faible. Jamais je ne pourrai aller demain au marché. Il faudra que tu ailles toute seule à ma place. » هذه القصة هي الفيرسيون هذه فرونسيز، هي تاع جميلة والوحش اللي كامل نعرفوها. هذاك الوحش اللي كان هنايا دايرين الوحش ياكل دراري صغار، ولي بارون خافوا عليهم، والديهم خافوا عليهم، راحوا بناو لهم تحت دي كاف، تحت كهوف وكاع باش يخزنوهم. وهذا الكولتيفاتور، هذا السيد مع بنته ما كانوش عارفين، كان يروح يبيع لي بوم دو تير، يبيع البطاطا، يبيع لي بواسون، يبيع لي لا فيوند، ما كانش عارف. فهنايا قال لبنته انا راني مريض، كان يروح خطره في العام، قال لبنته راني مريض، هاد الخطره روحي في بلاصتي. خلاص كملت هنا، مازال ما كملوناش لا سويت، حبست هنايا ليستواغ هنا. فوالا بعد اللي فهمنا النص نروحو نشوفو كومبريهنسيون دو ليكري. هنايا كوش لا بون ريبونس، خصنا نكوشي. كي نقول لك كوش مع ندير هاد العلامه الفي قدام الاجابه. هنايا دون سو تكست لوتور اكسبليك انفورم راكونت. عبالي هبلتكم بهاد العفسه، مي هذه هي الحاجه اللي تخليكم تعرفوا النص شو لو تيب تاعو. لو تيب تاعو قلنا تعرفوه من الهدف من النص. الكاتب شراهو يدير، اسكو راهو يشرح لنا، اسكو يعطينا معلومات، ولا راهو يحكي لنا. هنايا جميله والوحش قصه، معناتها راه يحكي لنا. كي نقولوا يحكي لنا اون فرونسي راكونت، معناتها غادي نكوشيو هنا على راكونت. نروحو لا دوزيام كيستيون. لي هيرو دو سو كونت سون، احنا قلنا بالعربيه جميله والوحش، هنايا لوغ هو الوحش، لوغ الوحش، وزيغالدا قلنا هي لا بوتيت في سماوها زيغالدا. وهنا اصلا في لو تيتر راهم كاتبين لو جيون دو زيغالدا. لو جيون معناتها واحد كبير بزاف، ضخم ضخم. هنايا شنو قاصدين به؟ لوغ اللي هو الوحش. فهنايا لي هيرو دو سو كونت لوغ اي زيغالدا، فغادي نكتبوا لوغ اي زيغالدا، نكوشيو عليها. من بعد عندنا لا دوزيام كيستيون. Qu'est-ce que le géant aimait le plus au monde؟ كاع هادو لي كيسيون نروحو للنص نتلقاو الاجابه ببساطه، نتلقاوها.
دوك نروحو نشوفو النص ونشوفو وين راهي هاد ليكسبرسيون. شوفو هنايا ce qu'il aimait le plus au monde c'était de manger des petits enfants à son petit déjeuner. فوالا راهي هنايا كلارينيت، راهي واضحه. نروحو نكتبو الاجابه تاعنا هنايا. qu'est-ce que le géant aimait le plus au monde. باش تكون الاجابه تاعنا نموذجيه نكتبو le géant aimait le plus au monde manger les petits enfants au petit déjeuner. هاد لا كيسيون كنا جاوبنا عليها. نروحو لا كيسيون تاع répond par vrai ou faux، معناتها جاوب صح ولا خطأ. l'ogre était un géant solitaire. واش معناتها solitaire؟ معناتها وحيد. نروحو نشوفو في النص. قلنا هاد الاسئله غادي نجاوبو عليهم من النص. نروحو نشوفو هنايا في النص. هيا لهنايا شوفو qui vivait tout seul معناتها كان عايش وحده tout seul. وهنايا solitaire معناتها وحيد. هنايا solitaire معناتها وحيد. l'ogre était un géant solitaire. هادي vrai. زوجة les parents laissaient leurs enfants dehors. les parents كانوا يخلوا ولادهم برا. alors que في النص عنا باللي les parents effrayés creusaient pour leurs petits des abris secrets. كانوا يصنعوا لهم des abris secrets، كانوا يصنعوا لهم وين يخزنوا. تسمى ما كانوش يخلوهم dehors. au dehors à l'air libre on ne voyait plus un enfant seul. ما كناش نشوفوا ولا طفل وحده. تسمى هنايا هذه العفسه فو. les parents laissaient leurs enfants dehors، لا ما كانوش يخلوهم برا. تسمى هذه فو. بعد عنا زيغالدا et son père vivaient au milieu des bois. نروحو نشوفو في النص وين كانوا عايشين زيغالدا مع son père. هنايا هايا لا dans une vallée éloignée. dans une vallée éloignée au milieu des bois là vivait un cultivateur avec sa fille unique au milieu des bois. هايا لا وهنايا اش قالوا لنا زيغالدا et son père vivaient au milieu des bois. هنايا vrai. نروحو اللي من موراها. le père de Zeralda vendait du bois au marché. نشوفو le père de Zeralda واش كان يبيع في المارشي. شوفو هنايا le cultivateur allait avec son mulet en ville pour y vendre. شوفو هنا des pommes de terre, du blé, de la viande et du poisson. فوالا واش كان يبيع. تسمى هذه هنايا فو. نروحو لا كيسيون من موراها. le mot souligné dans le texte effrayé veut dire coche la bonne réponse. être malheureux, être content, avoir peur. هما من كانوا يشوفوا لوغر ياكل لهم في ولادهم خافوا. effrayé خافوا معناتها avoir peur. نكوشيو على avoir peur. trouve dans le texte le synonyme de gros. نروحو نشوفو synonyme de gros في le texte. قالوا نجبدوه من النص. هادو كاع نجبدوهم من النص. فوالا هنايا elle était une fois un ogre, un vrai géant. géant معناتها كبير بزاف. gros هنايا gros géant. غادي نروحو نكتبو هنايا gros géant. من بعد قالك l'antonyme de bonne. شاهي bon mauvais. نقولو bon mauvais. bonne mauvaise. نروحو للنص تاني غادي نتلاقاوها في النص. هيا لا de mauvaise humeur. de mauvaise humeur. نروحو نكتبوها هنا l'antonyme تاع bonne هي mauvaise.
كملنا من هاد لي كيسيون. نروحوا لي كيسيون اللي من موراهم. قالوا لنا relève la formule d'ouverture et remplace-la par une autre équivalente. معناتها نخرجوا formule d'ouverture ونعوضوها بوحدة أخرى كيما هي. رانا قاريين بزاف تاع لي formule d'ouverture، غادي نخيروا وحده منهم ونحطوها هنايا. formule d'ouverture اللي في النص elle était une fois، كاع في البديه formule d'ouverture تسيبوها في البديه النص. فهنايا elle était une fois، il était une fois. نعوضوها il y avait longtemps، il y avait longtemps، وكاين بزاف كامل اللي راكم قارينهم. حنا نخيروا وحده une fois par an. Pardon, نبداو منا. 7e question. Complète le tableau avec les compléments circonstanciels de la phrase suivante. عندنا tableau، عندنا هنا complément circonstanciel de temps، هنايا de lieu وهنايا de manière. نقراو la phrase ونخرجوا منها. Une fois par an, le cultivateur allait avec son mulet en ville vendre sa marchandise. Voilà. Une fois par an. Une fois par an هادي اش معناتها خطره في العام. Une fois par an معناتها هادي complément circonstanciel de temps. اش راهي تعبرنا على الوقت. ساعات تعبرنا على الوقت هي complément circonstanciel de temps. هنايا غادي نديرو une fois par an. بعد عندنا le cultivateur allait avec son mulet en ville. En ville. Voilà. وين كان يروح؟ en ville. En ville هادي بلاصه معناتها lieu. lieu هي بلاصه. فهنايا ville en ville. Complément circonstanciel de complément. خصنا نديرو complément circonstanciel de manière. هنا يمكن ما راهمش مكملين لا فراز مي ما كاش complément circonstanciel de manière في هاد لا فراز، فما غاديش نديروها. غادي نديرو غير هادو زوج ونروحو لا كيسيون اللي من موراها. Souligne d'un trait l'adjectif qualificatif et deux traits le complément du nom dans la phrase suivante. معناتها نسطروا خطره واحده على l'adjectif qualificatif ونسطروا زوج خطرات على الكومبليمون دو نو. نروحوا نقراو لا phrase. L'ogre devait se contenter des pommes de terre froides. هنايا froide هذه adjectif، فقالوا لنا adjectif سطروا عليها خطره واحده، سطروها على froide و complément du nom des pommes de terre. هنايا de terre هو complément du nom، سطروا عليه زوج خطرات. كومبليمون دو نو قلنا يكمل لو نو اللي قبله، يجيب دو ا دي ابوستروف دو او، هادو يكملوا لو نو اللي قبلهم. نروحوا لا كيسيون نيميرو 9 هي كيسيون تاع كونجوغيزون. مي لي فيرب اونتر بارونتيز او باسي سامبل. قريتو الباسي سامبل. الباسي سامبل هنايا في لا كونجوغيزون لازم عليكم تحفظوا لي تيرمينيزون ومن بعد تبداو تطبقوهم على لي فيرب. هنايا عندنا لي زونفون اوبيير معناتها يطيعوا. لي زونفون اوبيير à leurs parents et ils se cachaient. هنايا عندنا فيرب دو بروميير جروب، هنايا عندنا فيرب دو تروازيام جروب. كيفاش نصرفوهم هادو؟ هنايا اوبيير غادي تولينا اوبيير او ان تي لاخاطش لي زونفون راهي في البلوريال. لي زونفون تعوض لنا il avec s، فهنايا غادي نكتبو obéir. Voilà. I-R-E-N-T. هذه هي terminaison في الباسي سامبل. À leurs parents et il avec S تانيك هنايا se cacher. Et il se cachait تولينا et ils se cachèrent. Se cachèrent. Voilà. هذه terminaison تاع الباسي سامبل تاع البروميير جروب. L'ogre ne trouvait plus sa nourriture favorite. L'ogre ne هذا verbe du premier groupe. L'ogre يعوض لنا il شخص واحد يعوض لنا il. Il ne trouva هذه هي terminaison تاع le verbe trouver في الباسي سامبل مع il. هادو خاصكم تحفظوهم. نروحو la 10e question. Complète la phrase. Elle était une fois un ogre, un vrai géant qui vivait tout seul.
حنايا باش نكملو elle était une fois une ogresse معناتها نحولو الفيمينا une ogresse une vraie هنايا نكتبو une vraie vraie ما غاديش تتبدل غتقعد كيما راهي une vraie géante géante نزيدو هنايا الاو تاع الفيمينا كي فيفي توت نكملو كي فيفي ما تتبدلش هو لو فيرب il ولا elle كيف كيف لو فيرب ما يتبدلش كي فيفي توت نزيدو الاو seul ثاني كنزيدو الاو فوالا نقرب لكم فوالا نزيدو الاو فيمينا نزيدو الاو هنايا. من بعد عندنا سيتوياسيون دانتيغراسيون هنايا فوالا اللي قالوا لي في لي كومونتير بلي اسكو يعطونا قصه شوفوا هنايا راه معطي لكم ديجا سيتوياسيون انيسيال تاع ساندريو وراه معطيكم لا باتا ووتي معناتها غادي يسهلوا عليكم غادي تكتبوا غير سطوره صغار. فوالا نتمنى تكونوا استفدتوا و بون كوراج.